پرويز شاهاڻي ۽ پهلوان زبردست مقابلو، زبردست مقابلو، پهلوان فريد شاهاڻي ۽ پهلوان ڪي ٽي اين جو مقابلو جاري آهي، ٻئي بهترين پهلوان۔ Thar Malagra T V YouTube channel کي سبسڪرائب ڪيو، وڌيڪ ملاکڙا ڏسڻ لاء اسان يوٽيوب چينل تي وڃي سگهو ٿا۔ تمام بهترين ملاکڙو آهي، ملاکڙو چيلار ۾ آهي، پهلوان فريد شاهاڻي ۽ پهلوان پالو ڪي ٽي اين، ٻئي بهترين پهلوان، زبردست مقابلو۔ پهلوان فريد شاهاڻي ۽ پهلوان ڪي ٽي اين پالو، زبردست مقابلو آ، چيلار ۾ ملاکڙو آ۔ اسان جي چينل تي توهان وڃي ڪري هي ملاکڙا ڏسي سگهو ٿا، Thar Malakhra T V YouTube channel, پهلوان فريد شاهاڻي ۽ پهلوان پالو ڪي ٽي اين۔ زبردست گهمائي پيو پهلوان فريد شاهاڻي وڏي اسپيڊ سان، ڏسون ٿا ڪهڙو پهلوان خوش نصيب جيڪا اها انعام حاصل ٿو ڪري۔ پهلوان فريد شاهاڻي ۽ پهلوان پالو ڪي ٽي اين۔ پهلوان فريد شاهاڻي ۽ پالو ڪي ٽي ايم زبردست مقابلو آهي، ڏسون ٿا ڪهڙو پهلوان خوش نصيب جيڪا اهي مل حاصل ڪري ٿو۔ اهي بهترين پهلوان آهن۔ Thar Malakhra T V YouTube channel کي سبسڪرائب ڪيو، لائڪ ڪيو، شيئر ڪيو، زبردست پهلوان۔ هيڏا هٿ لڳي فريد شاهاڻي پالو ڪيٽين، هن ئي جوڙي ۾ جيڪو چڙهي مٿان مراد پنهور مقابلو ڪندو، ملاکڙو ڪير به نه ٽوڙي. پهلوان فريد شاهاڻي ۽ پهلوان بالو کيٽي، زبردست مقابلو، ڏسون ٿا ڪهڙو پهلوان خوش نصيب آهي جيڪو اهو مل حاصل ڪري ٿو، سرسي حاصل ڪري ٿو۔ Thar Malakhra T V YouTube channel کي سبسڪرائب ڪندا توهان جي مهرباني ٿيندي۔ زبردست مقابلو آهي، وري ٻلهڻ آيو پهلوان ڪيٽي، بچي ويو فريد شاهاڻي، ٻئي ڀلا پهلوان آهن، ڏسون ٿا ڪهڙو پهلوان خوش نصيب آهي جيڪو اڳئين مهل فريد شاهاڻي ماري ويو آهي، پوئين مهل جي لاء مقابلو آهي۔ او اچي ويو، اچي ويو، ويو بالو ويو بابا، ماري ويو ٻي مهل فريد شاهاڻي ماري ويو، ماري ويو پهلوان فريد شاهاڻي ٻي مهل۔